کیلو یه دونه چه سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در چهارشنبه بازار کوچه اصفهان. امروز چهارشنبه 7 آبان ماه و ساعت حدود 9:30 صبح. بازار هفتگی در کوچه اصفهان در روزهای یکشنبه و چهارشنبه در نزدیکی مرکز شهر برگزار میشه. این بازار از چند بخش تشکیل شده. بخش موق و جوجه که در نزدیکی کمربندی برگزار میشه و به زودی ولاگ اون رو مجزا در کانال قرار خواهیم داد. بخش مال فروشان هم در ورودی شهر و بخش میوه و تره بار، ماهی، محصولات محلی هم در نزدیکی مرکز شهر. بازار محلی کوچه اصفهان یکی از زیباترین و جذابترین بازارهای استانه. عطر محصولات محلی و میوه و سبزیجات آدم رو جذب خودش میکنه. ما صبحمون رو با آب نخود خوشمزه و نارنج تازه شروع کردیم. جای شما عزیزان خالی. پارسال هم ولاگ از گردش در این بازار محلی در کانال قرار دادیم که لینک پلیلیست مربوط به شهر کوچه اصفهان رو براتون در قسمت توضیحات ویدیو قرار دادم. کوچه اصفهان مرکز بخش کوچه اصفهان شهرستان رشته که با شهر رشت حدود 13 کیلومتر فاصله داره. این شهر در همسایگی شهرهای سنگر، رشت، لولمان و لشتنشا قرار داره و به خاطر اینکه در مسیر شرق گیلان به رشت واقع شده جزو شهرهای شناخته شده استان هم هست. نوشیدنی های کوچه اصفهان هم معروفه. برنج، انواع میوه مثل مرکبات، سبزیجات و حبوبات در این شهر به خاطر حاصلخیزی خاک تولید میشه. اگر شما هم مثل ما به دیدن زیبایی‌های استان گیلان و بازارهای محلیش علاقه دارید، حتما کانال ما رو سابسکرایب کنید. در ضمن در کانال آشپزیمون هم آموزش انواع غذاهای گیلانی در محیط روستایی رو برای شما عزیزان قرار میدیم. لینک کانال آشپزیمون رو براتون در قسمت توضیحات ویدیو قرار دادم. خواهشاً با لایک‌ها و کامنتاتون ما رو در مسیر بهتر شدن حمایت کنید و برامون بنویسید که دوست دارید از کجای گیلان زیبا براتون ولاگ تهیه کنیم. در روزهای یکشنبه و پنجشنبه هر هفته در این کانال ولاگ جدید قرار داده میشه. امیدوارم که از این گردش لذت ببرید. شور مای سفید 200 چون 400 تومن اینه 30 تومن 250 تومن جوری دکر چه دکر سلام. آقا کنی نوشش ببرید آقا. خسته نباش. کیلو چنده؟ 70 میشه. این کپور آه یه گوشی خورن آقا. کپور یا زرده که؟ کپور. اما هم تازه. زنده و تازه.
وقتی دیگه کم کنه حساب. زنده و تازه مای خورم بایی مای خورم بایی 80 تومن بده. ایدار چادری. کی برو ودی؟ ایدار چادری کو. آماده سنده علی مادرم بیای دیگه وایسی. یه نارنگی 20 تومن. رو بذاره تیپون مرا آرام 200 تومن باید سلام خوبی؟ خوبی خوبی فیلمی لبو آقا لبو عالی عالی آقا دستمال
عزیز بازار رمسه خانم عصبانی آقای خوشبخور آقای خوشبخور برخورد کجا بود عزیزم؟ برخورد بکنیم صدا میده. Hemen yalan Mustafa. Bir köpek. Bir köpek. Hemen yalan Mustafa. Benim az yok. Bu zeytun her caviye 140 تومن جایزه داره. پس چیز میده خوبی یه یر بده ها؟ Ama gram kuruş diye ama ne sıçrar atlat mı diye ama. وقتی کامانه سینیه کامانه رومانشی بجور سینیه کامانه کنده Ama içinden beni de ama سالای Beni hadi bari. Belgesel mahallesi kilisi. بیا
هستن آقا سبزی چیه؟ سبزی چیه؟ سبزی ترشباش سبزی قرمه Çok kırdın ya. Hani ki ama peki. هم مرغ ترش سبزی مرغ ترش مرغ ترشه؟ آره Ama hani peki. Forma sabzi. آره هستن آقا ممنونم شد ترشباش زیاد نه هذه الشربات عندهم النادي بعد تعمل Sari erki, sari var boş şirin. Şirin ya. Bana bir de ye güne var.
زاویه شیرین آقا غنده من لبو ول سر لبو Ya böyle bu pişi böyle kardeş. Hiç onu bilmiyorum. Azane gidip de böyle bu. Dünyane gidip Bale, dam payı panjat. Dam payı panjat. Hocam vay ya salme bari chalo. Tabii yani. Ya salama Ali.
آره خیار گوجه 30 تومن. گوجه خیار 30 تومن. بیمه اما رقم 20. اما رقم 20. ده هزار نارنگی 20. داروخانه شما روزی کجا لیمونی سالادی او کلام ابی جمر غمر سالادی قرآن قرآن بایی beş altı tane de bulacak onu fark ettim. مالیات شوره کارخان زیره مجھے کارخان دے جو ہماری جو همون چی بوری حساب بخیر کنه حساب نکن برای همکاره سالی یه بار گرفته داره شماره این نکه 50 سال 50 تومان 100 تومان شروع کنید Vai,